اچھا۔ ساݙے بھائی رات آئے ہو، اے رات آئے ہو، اے رات آئے ہو۔ اے تھوڑا پچھے کریں۔ اڳوں منہ تاں اے لکائی کھڑے۔ کیڑھے پاسے ونڄے؟ دعا وارث زمانہ۔ ماشاءاللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ الصلوٰۃ والسلام۔ الہی آمین۔ صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ الہی آمین۔ یا رب محمد و آل محمد وعجل فرج قائم آل محمد۔ بلندیوں کو جھکانا بتول جانتی ہے۔ جھٹ ہک اڑ ونڄے ہا تاں میں ممبر چھڑیندا پیا۔ چلو ہو آوا، تیرے آندے آندے میں کھلاں۔ توجہ ہے جی؟ ذاکراں دی کثرت ہے۔ تے آئے بابا ٻیٹھا، جس لے نعرہ مریندا، پچھلے ذاکر چپ کر ویندے۔ بابا توں چپ رہویں، انہیں دل اچ نعرہ مارے۔ تیری حیاتی ہووے، تہاݙیاں زندگیاں ہوون۔ انہیں نہ بھائی ذاکر۔ جس لے نعرہ مریندا، سݨیا؟ ہݨ ٹھیک۔ تیری زندگی ہووے، ہݨ ٹھیک۔ بلندیوں کو جھکانا۔ عبادت کیتی کرو، ٻولے کرو۔ صبح صبح آئے ٻیٹھے ہو، نماشاں دا ہی بہانہ ہی نے۔ بلندیوں کو جھکانا بتول جانتی ہے۔ او پچھلیو، علی سے عباس بنانا بتول جان۔ آئی لو۔ آ ویکھ۔ توں ہکو ہی بڑا۔ یا توں ٻول یا اے ٻول۔ تیری زندگی ہووے۔ تیری زندگی ہووے، ناراض ہی نہ ہووے اللہ واسطے۔ تیری حیاتی ہووے، تیری زندگی ہووے۔ شالا جیندا وتیں۔ اے جیڑھا پاݨی ہے بدلاں اچ، دریاواں اچ، نہراں اچ، واہیاں اچ، اے کیندے حق مہر اچ؟ ٻولو۔ مخدومۂ کونین دے حق مہر۔ دھیاں دے پیو ٻیٹھے ہو، تساں ڄاݨدے ہو، جیڑھی چیز بی بی دے حق مہر اچ آ جاوے نا، اوندی او مالک ہوندی۔ پاݨی دی اے حسین دی اماں مالک۔ پاݨی کھیتاں چ نہ آوے تاں او سامݨے کݨک کھلی ہے، نہیں ہوندی۔ سانگی صاحب، بسم اللہ۔ ڈھیر ذاکر ٻیٹھن نا تاں میں چا نہیں سڳدا۔ ہک تاں حبدار ٻیٹھا ہے۔ ذاکر اتنے تنگ ٻیٹھن، میں ݙو حبدار وچ آ ڳیا۔ تے میں ممبر چھڑیندا پیا۔ اے پاݨی واہیاں چ نہ آوے تاں کݨک نہیں ہوندی۔ کݨک نہ ہووے تاں کھاسوں کتھوں؟ پاݨی نہ ہووے تاں پیسوں کتھوں؟ جے کھاسوں پیسوں نہیں تاں جیسوں کتھوں؟ خدا دی قسم ہے، جیڑھی زندگی ہے، دا مطلب ہے حسین دی اماں دی مقروض ہے۔ او جیڑھے کھاندے ہو تساں تاں ٻولو، اچے ٻولو، اچے۔ حیدری، تیری حیاتی ہووے۔ مقروض ہے نا۔ بی بی دے جیڑھے کھاندے پیندے آ، مقروض ہے نا۔ زبان سنبھال، قلم روک، بے لگام نہ بن۔ صحیح صراط پہ چل، منکر امام نہ بن۔ تیرے وجود میں ہے سیدہ کے گھر کا نمک، علی سے کر کے عداوت نمک حرام نہ بن۔ آہا۔ انہاں دے کے کری۔ صبح صبح جیویں حق بݨدا ہے، ٻولیندے کوئی نہیں پئے۔ علی سے کر کے عداوت نمک حرام۔ جیڑھے سنی بھرا وچ آئے ٻیٹھن، اے قرآن انہاں دے واسطے چائی کھڑا۔ جنت کیویں توں ویسیں، او ہے گھر بتول دا، جنت نہیں جا سڳدا منکر بتول دا۔ جلدی کیتی ہے میں۔ جلدی کرنا پیا۔ توں ویسیں، او ہے گھر بتول دا، جنت نہیں جا سڳدا منکر بتول دا۔ ہاں، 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 جنت نہیں جا سڳدا منکر بتول دا۔ حیدری۔ جنت نہیں جا سڳدا منکر۔ احمد پور دی دھرتی تے میں 5 5 سیکنڈ دی مجلس ہی پڑھی ہے۔ تہاݙیاں حیاتیاں ہوون، اڄ لمبی پڑھواں، کرو چپ۔ جنت نہیں جا سڳدا منکر۔ ساݙے بھرا آہدن چار بیٹیاں نبی دیاں، اساں ہک آہنے ہیں۔ ساݙی لڑائی کوئی نہیں، ساݙے بھرا ہن، ساݙی کوئی لڑائی نہیں، لیکن ہک بیٹی دے رشتے واسطے لوگ نبی دے دروازے تے آئے، تے او آئے جنہاں دا پیو ہی کوئی نہیں۔ نبی دے دروازے تے تکل آپ سرکار ٻاہر آئے۔ سرکار فرمایا، کیویں آئے ہو؟ انہاں کہیا، رشتے واسطے۔ سرکار فرمایا، کیندا رشتہ؟ انہاں کہیا، بتول دا۔ سرکار فرمایا، شرم کرو، تساں ہور ہو۔ آ ٻولے کرو یار، تساں ہور ہو، اساں ہور ہیں۔ انہاں کہیا، تہاݙے اور ساݙے چ فرق کیڑھا ہے؟ میرے پاسے ویکھنا ہے، تہاݙے اور ساݙے چ فرق کیڑھا ہے؟ سرور انبیاء انہاں دے مخاطب ہو کے فرمیندن، بندیاں دے اڳے رب کعبے نوں جھکاندا نہیں، کمیاں دے نال رب سید رلاندا نہیں۔ پتھر ہی نہیں بھائی۔ بسم اللہ جی۔ بسم اللہ جی، مولا تہاݙی زندگی دراز فرماوے۔ یا تاں تساں آہدے ہو ذاکر توں ذاکر لڳا آوے، تاں پکے ہوئے ٻیٹھے ہو۔ سرور انبیاء نے فرمایا، بندیاں دے اڳے رب کعبے نوں جھکاندا نہیں، کمیاں دے نال رب سید رلاندا نہیں۔ بندیاں دے اڳے رب کعبے نوں جھکاندا نہیں، کمیاں دے نال رب سید رلاندا نہیں۔ او رب نے بݨایا حیدر نوں شاہ بتول دا، کوئی ہور ملیا نہیں ہمسر بتول دا۔ یا علی، یا علی۔ یا علی، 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 یا علی۔ اے ترائے زمانے، ترائے زمانے۔ ماضی، حال، مستقبل، گزریا ہویا، گزردا پیا ہے، آوݨ والا، اے ترائے زمانے دا علی مشکل کشا ہے۔ سلام پئے کریندے ہیں تہاکوں، سلام۔ ادھر ویکھ، ذاکراں دے سوزی کتاباں دے ڈھڳ لا کے آ ڳئے۔ منبر چھڑیندے پئے ہیں۔ جیڑھے چپ ٻیٹھے ہو، نوح نبی دا ٻیڑا ٻݙݨ لڳا۔ نوح نبی آکھیا، میرے اللہ، ہݨ میں کے کراں؟ آہدے توحید آئی نہیں ٻݙدا، جلدی کر آکھ یا علی، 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 یا علی۔ ٻیاں نبیاں نوں چھوڑیے، اپݨے نبی دی ڳل کریے۔ 40 ݙینہاں دا وعدہ، 39 ݙینہہ گزر ڳئے، نہ ادوں جھریٹ آئی۔ ادوں تاں آوݨی نہ آئی۔ لڑے ہا تاں جھریٹ آوے ہا۔ 39 ݙینہہ گزر ڳیا، بابا چپ رہوے، ہک ݙینہہ رہ ڳیا۔ میں ادھر ویکھیا، ہک ݙینہہ رہ ڳیا، اللہ دے نبی آکھیا، میرے اللہ، ہݨ میں کیا کراں؟ آواز توحید آئی، گھبرا نہیں، میدان اچ یار نہیں لڑدے، خون کم آندا، مدینے در منہ کر کے آکھ، یا علی، یا علی، یا علی۔ اے نہیں ٻولیندے۔ اساں پچھوں ٻیٹھے ہاسے، اساں آکھیا اڳلے ذاکر مٹھے پئے پڑھدے، اساں اݙا ݙیساں۔ تساں اڄ اوکھے اݙسو۔ تہاݙیاں زندگیاں، یا علی، یا علی، یا علی۔ ادھر ویکھو۔ تساں نہ ملو، ساݙا کجھ نہیں ونڄݨا۔ بندے آہدن شیعہ موت توں نہیں ݙردے، بابا چپ رہوے۔ شیعہ موت توں نہیں ݙردے۔ پتہ نہیں وجہ کیا ہے، آہدن ݙسا کیوں نہیں ݙردے؟ جرأت نہیں کسی میں عزادار کے سوا، اپنا کفن جو موت سے پہلے خرید۔ پتہ نہیں منݨ والے علی دن ٻولیندے نہیں پئے۔ یا علی، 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 یا علی۔ یا علی، یا علی، یا علی، یا علی، یا علی، یا علی۔ ساݙے وکھرے نعرے نہیں۔ اساں اپݨا حیدر حیدر ہی کر لیندے ہیں۔ چلو ملنگ ٻیٹھا، ہک مینوں ڳل یاد آ ڳئی۔ روکیا تاں میں بڑا ہے، لیکن اتھے جنون جو ہے، رک نہیں سڳدا کسے پیو توں ہی، کسے دے پیو توں نہیں رکدا، کیونکہ علی اعلیٰ ہے۔ اے میرا بھرا ناصر عباس تھہیم بہت بڑا ذاکر ہے، ڈھیر سارے ذاکر، وݙے وݙے ذاکر ٻیٹھے، ناصر توں ہی وݙے ٻیٹھے۔ انہاں دا علاقہ ہے سلار وائن، اوندے نال ہے ساہی چاون، درمیان اچ ہے اݙا، جس دا ناں ہے مان کوٹ۔ علی رضا شاہ جی ڄاݨدے ہو؟ مان کوٹ۔ مان کوٹ دا ہک ملنگ آئی محب علی۔ دری نپے، دری نپے۔ میں علی علی کیتی ہے، توں ہلیا ہی نہیں۔ ارمان لڳدا ہے یار۔ پیر علی ہووے تے بندہ منہ وٹی ٻیٹھا ہووے۔ تہاݙیاں جیندیاں ہن محب علی ملنگ۔ ناصر ہائی نا، دنیا توں ٹر ڳیا، اللہ کروٹ کروٹ جنت نصیب فرما۔ بہت بڑا بندہ مر ڳیا، لوکاں دا ہجوم لڳ ڳیا، وݙیاں بندیاں کولوں ڈھیر بندے خوشامد توں ویندے۔ ڈھڳ لڳے ٻیٹھے ہن، میں نال ٻیٹھا ہم، ختم پڑھیجا، ختم مکا۔ علی رضا شاہ آکھیا، مثال پیا ݙینا یار، میرا دوست ہے، ہک قرآن میری طرفوں مولوی بشکے۔ انہیں واری واری نال آہدے رہے، قرآن بشکیندا رہیا، آخر تے محب علی ملنگ ٻیٹھا ہے۔ اس متاری اتاں کیتی تے آکھیا، او مولوی، ہک قرآن، 100 قرآن میری طرف ہی بشکے۔ سارے بندے پہلے تے چپ انجے کیتی ٻیٹھے ہن جیویں کیتی ٻیٹھے۔ مڑ سارے بندیاں پچھاں ݙٹھا، بھئی 100 والا کون آ ڳیا؟ انہاں غور نال ݙٹھا تاں ملنگ کھلا ہئی۔ مولوی نوں موقع مل ڳیا، بھئی سارے بندے ویہدے پئن حیران ہو کے، اس توں 100 قرآن۔ مولوی آکھیا، اوئے ملنگ، قرآن تاں تینوں آمدا نہیں، اے کدوں پڑھایا ای؟ اس آکھیا، میرا تے اللہ دا معاملہ ہے، توں بشک۔ زندگی آن، زندگی آن، سارے حیدری۔ اس آکھیا، میرا تے اللہ دا معاملہ ہے، توں بشک۔ اس آکھیا، میں او تائیں نہیں بشکݨا جے تائیں توں ݙسݨا نہیں۔ ملنگ ویکھ کے آہدا، مولوی زبان نہ مار، بکواس نہ مار، میں تینوں آہدا ریہاں بشک چھوڑ، میں قرآن پڑھیا تاں آکھیا ہے۔ اس آکھیا، کدوں پڑھیا ای؟ ملنگ ویکھ کے آہدا، عقیدہ ہر کہیں دا اپݨا، ایمان ہر کہیں دا اپݨا، سوچ ہر کہیں دا اپݨا۔ میں گھروں ٹریاں، میرے ہتھ اچ آئی 100 دانے دی تسبیح، میں ہر دانے تے آہدا آیاں، یا علی، یا علی، یا علی، یا علی۔ پڑھو، پڑھو، پڑھو۔ عزت بھی بڑی تھی تو مصیبت بھی بڑی تھی۔ آباد کس طرح یہ صحن فاطمی ہوا، کس کی نظر لگی کہ یہ گھر۔ 2 یا 4 منٹ۔ مالک، ساݙے بھرا دی زبان تفسیر عطا فرماوے۔ اڳے ڈھیر بخت ہن، مولا اس توں زیادہ بخت لاوے۔ ڈھیر سارے ذاکر ہن، آندے رہسن، میرے پاسے ویکھو۔ ہک دھی ہووے نا ماں پیو دی، صبح صبح the time ہے، ہک دھی ہووے نا ماں پیو دی، اوندا بھرا کوئی نہ ہووے، ماں دا سایہ ہی سر تے نہ ہووے، ہک پیو دا سایہ ہووے، اللہ نہ کرے اس پیو دا سایہ ہی سر توں اٹھی ونڄے۔ ڈھیر دھیاں دے پیو ٻیٹھے ہو، انصاف نال ݙسو، ساری رات پیو دی میت تے دھی نوں نندر آسی؟ ݙکھے ݙکھے ویݨ کریسی۔ صبح ویلے سڄݨ کٹھے ہو کے آکھسن، جلدی دفناؤ، اس دی دھی مر ویسی۔ ہک رات آزاد بھرا ملک دا نامور عزادار ہیں اور بہت بڑا مصائب خواں ہیں۔ ہک رات پیو دی میت دھی واسطے اوکھی۔ اے سر تے قرآن ہے۔ محمد دی دھی ترائے راتیں پیو دا میت لائے کے ٻیٹھی رہی۔ کوئی مسلمان پرچاوݨ واسطے نہ۔ دھیاں دے پردے ہوندے۔ شالا کہیں غم وچ اتنا ہی پڑھنا ہے۔ اذان روندے ڳل مک ویندی، اے درد رویندے پئے۔ پھر قرآن رکھی کھڑا دربار دے وچ، حسنین دی ماں کوں بے جرم مریندے۔ دربار دے وچ حسنین دی ماں کوں بے جرم مریندے۔ پیادہ کر پاسا زخمی، او رسول دی دھی دا، اتوں جھڑکاں ݙیندے رہے۔ او ہائے درد ڳل وچ پا کے رسیاں بازار پھریندے۔ جی بابا، نوکر۔ نوکر۔ حیدر دے ڳل وچ پا کے رسیاں بازار پھریندے۔ سوال ہوندا ہے، صرف سیداں تے ظلم نہیں ہوئے، نبیاں تے ہی ہوئے۔ نبیاں دے مصائب پڑھے کرو، میں آہدا رہندا ہاں، بے شک یعقوب وی ٻہوں رنا ہے، اوکوں رات دا نیر نہیں آیا۔ او یعقوب دے امتیاں، سونہہ رب دی اوندی دھی تے ہتھ نہیں۔ صدقے ونڄاں۔ آزاد بھرا، میرا دل آہدا میں اے ویݨ پڑھاں چا۔ ممبر چھڑیندا پیا ہم۔ حق مل ڳیا، جنہاں ہݨ تائیں ہائی نہیں کیتی۔ حق میں، تیریاں دھیاں دے پردے ہوون، ملنگ آہدا کوئی نہ۔ میں پڑھدا رہنا، حق مل ڳیا، مصلے تے آ ٻیٹھی۔ ہک دفعہ واجب سمجھ کے میں ادھر وکھیا ہے، مصلے تے ٻیٹھی، اتھے ہتھ آئی، اتھوں خون پیا ڈھاندا ہے۔ 4 سال دی دھی سامݨے آئی، آہدی، اماں، اماں۔ اماں پچھدی نہیں حق ملیا یا کوئی نہ۔ اماں اتھے ہتھ کیوں ہے؟ اے خون کیا پیا ڈھاندا ہے؟ بی بی آہدی ہے، میکوں مل ڳیا ورثہ، وہ بابے دا، آیا ہتھ دے ہیٹھ لکا کے، وہ کر شکر میں عالیہ والے آیا تیرے ݙوہیں ویراں۔ ہائے۔ آہدی ہے بھرا بچ ڳئے نی، حسین سنبھال آئے۔ ماشاءاللہ، سامعین محترم، زیب منبر ہوں گے ذاکر اہل بیت جناب ادوار خواجہ بلال حیدر۔ اور ان کے بعد ذاکر اہل بیت قاری حلقہ سید شہنشاہ قصید عمر صاحب ذاکر قوسین عباس آصفی علی پور، اور ان کے بعد ذاکر آل محمد جناب شاہد عباس سانگی، ان کے بعد سید الذاکرین جناب بابا سید علی رضا شاہ صاحب بہل، اور ان کے بعد ذاکر اہل بیت جناب سید قائم ذریت دین پور، اور ان کے بعد بحر العلوم صاحب دوار سید غضنفر عباس شمسی صاحب، ذاکر آل محمد جناب ضیغم عباس سدیلہ صاحب، سید الذاکرین شہنشاہ مصائب جناب سید وقار حیدر شیرازی وہاڑی، ذاکر حبدار حسین منجوٹا، جناب ملک ناصر عباس تھہیم، حلقے نامور ذاکرین و علماء کرام مجلس راز سے خطاب فرمائیں۔ جیویں ترتیب ہے، جیویں ترتیب۔ نعرہ۔